مزد خواتین و حضرات، میں ہوں ملتمیس ہوں چیئرمین گندھارا ہنکو بورڈ نائب پروفیسر ڈاکٹر ظہور احمد اوان صاحب سی کہ وہ سٹیج تشریف لیا ہوں تے اج دی اس مجلس دے حوالے دے نال اپنا اظہار خیال کریں۔ اب ڈاکٹر صلاح الدین صاحب تے میرے بھنوں تے میری بھراؤ، اے اج ساڈی دو روزہ کانفرنس دا دوسرا اور آخری دن اور آخری سی پہلا سیشن ہے جس کار ساڈی بہت قابل احترام محترمہ انیسہ زیب صاحبہ اسلام آباد جو خصوصی طور پہ تشریف لے آئی ہیں اور ایک انکوان دی حیثیت دے تے آئی ہیں۔ وزیر خدا نے انہوں عزت ملی ہے لیکن وہ اپنی جگہ تے ساڈے واسطے اس وقت وہ ان کو بولنے والی ایک بھن دی حیثیت دے نال اتھے بیٹھی ہیں۔ اسی انہوں دا خیر مقدم اسی حوالے دے نال کرنے، باقی تا میڈیا دے نال انہوں دا بہت گہرا تعلق بھی ہے، اپنی وزارت دے حوالے نال بھی اور ویسے بھی انہوں دی اپنی ڈائنامک شخصیت ایسی ہے کہ میڈیا والے آج خود انہوں نے تعاقب رہندے ہیں تو سانے بھی انہوں نے اتھے انہوں دی وزارت نو اتھے اس وقت سے بٹھایا ہے کہ میڈیا والے اتھے پہنچ جاؤں، باقی تا اے بھی ایک اس دا پہلو ہے اور اس دے اندر ساڑی خودغرضی یہ ہوئے کہ ساڑی ان کو زبان تے اسی کاز تا اسی انہوں نے بہت دلی طور تے شکر گزار ہاں کہ وہ تشریف لیائی ہیں اور اس سے پہلے ساڑے کول جڑے بہت سارے جڑی ڈونرز کانفرنس ہوئی ہے دو دن دی، اس دے اندر جتنے بھی ساڑے وی وی آئی پی جڑی ساڑے پروگرامز ہے وہ سارے تل پٹ ہو گئے، الٹ پلٹ ہو گئے۔ گورنر صاحب تین چار دفعہ رابطہ اتھو کر رہے ہیں، ٹائم انہوں نے بنا ہے، سارا کچھ کیتا ہے، پھر وہ کہن دن کہ جی ہوں دیکھو ہوں تو اے اس میٹنگ وچ میں جا رہے ہیں، اس میٹنگ وچ بھی میں جا رہے ہیں، تو وہ سارا سلسلہ جڑا ہے ساڈا۔ اسی طرح وزیر اعلیٰ صاحب بھی جنہوں نے کسی ساڑے سیشن چ انہوں نے آج خود آنا آیا، پھر سراج الحق صاحب دیسی مشکور ہاں کل وہ خود اتھے تشریف لے آئے اسلام آباد چو ساڑی درخواست تھے اور اسی حالت پھر وہ واپس چلے گئے، صرف وہ کانفرنس اٹینڈ کرنے سے آئے۔ اس طرح انیسہ زیب صاحبہ بھی اسلام آباد چو اسی حوالے نال تشریف لے آئے اور یہ واپس جاسن صرف کانفرنس میں سے آئے ہیں۔ اسی وہ جڑے ساڑے وی وی آئی پیز جڑے نہیں پہنچ سکے انہوں کا ایک اچھا پہلو میرے کچھ دوست اس سے پہ ڈسکس کر دے کہ جی یہ ساڑی کانفرنس جڑی ہے اے فوکس ہو گئی ہے بجائے وی وی آئی پی دے فوکس ہونے دے، اے سانو اس دا بونس ملے ہے کہ ساڑی کانفرنس اسی کاز ساڑی یہ زبان اس دو زیادہ کوریج مل گئی ہے اور کوریج دے والے میں کہوں کہ جتنا میڈیا نے ساڑے نال تعاون کیتا ہے شاید ہی کسی اور دے نال تعاون کیتا ہوئے، کیونکہ اسی انہوں اخباراں دے شکر گزار ہاں جنہوں نے بغیر ساڑے کہے انہوں نے ساڑے واسے پورے پورے صفحے اندر رنگین سپلیمنٹ چایا کیتے، نہ ساڑے کول انہوں نے لاکھ دو لاکھ روپیہ نہیں مانگا، سویرے سانے اخبار دیکھیں تو اسے فل پیج جڑے تھا او آئے ساڑے فیچر تصویرہ سمیت، اے انہوں نے محبت اور مہربانی ہے جنہوں نے اس کار اسی انہوں نے شکریہ لفظہ نے ذریعہ ادا کر سکنے ہیں۔ تو چونکہ ساڑی محترمہ بیٹھی ہیں نتھے وزیر صاحبہ انہوں دا تعلق اسی شعبے دے نالے، اسی انہیں چاہتی ہیں کہ اے اپنے شعبے دے حوالے نال جو کچھ ساڑی اس ان کو زبان و ادب وستے ہو سکتا ہے اے کرسن خاص طور پہ جڑا الیکٹرانک میڈیا وے اس اندر جڑے سرکاری چینل کھل دیں، اسی یہ چاہتی ہیں کہ ان کو زبان نو اس کا پورا شیئر ملنا چاہیے، ان کو پشاور سپیسیفک نہیں گی، ان کو کوہاٹ، ان کو ہزارہ دا ایک اتنا وڈا ایریا وے کہ جتھے ایک بہت وڈی یعنی ایک وسط پائی جاندی ہے زبان دے بولنے والے اندی، اور اس علاوہ ساڑے کول نوشہرہ، اکوڑا اور پشاور دے گرد و نواہ اور بنو دے بعض علاقے ہیں اور ڈیر اسماعیل خان دے چکار کڑی جگہ ہوئے جتھے ان کو نہیں بولی سمجھی جاندی،
ਔਰ ਇਸ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਇਸ ਜ਼ਬਾਨ ਨੂੰ ਉਤਨੀ ਵਕਤ ਔਰ ਅਹਿਮੀਅਤ ਸਾਡੀ ਸਰਕਾਰੀ ਮੀਡੀਆ ਵਿੱਚ ਵੀ ਮਿਲਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜਿਤਨੇ ਕਿ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਸਾਨੂੰ ਪ੍ਰਾਈਵੇਟ ਮੀਡੀਆ ਵਾਲੇ ਅੱਜ ਖੁਦ ਦੇ ਰਹੇ ਸਾਨੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਕਿਹਾ ਲੇਕਿਨ ਗੈਰ ਸਰਕਾਰੀ ਮੀਡੀਆ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਸਾਨੂੰ ਪੂਰੀ ਕਵਰੇਜ ਦੇ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਸੀ ਅਸੀਂ ਪੈਸੇ ਨਾ ਮੰਗ ਸੀ ਇਹ ਪੈਸੇ ਦੀ ਜਗ੍ਹਾ ਸਾਨੂੰ ਕੋਈ ਕਾਗਜ਼ ਕਿਤਾਬ ਦੇ ਦੇ ਸਨ ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਕਾਗਜ਼ ਕਿਤਾਬਾਂ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਤਾਲਕ ਹੈ ਵਾਰ ਕੈਫ ਅਗਰ ਦੇ ਦੇ ਹੋਣ 'ਚ ਇਹਨਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਅਤੇ ਨਾ ਵੀ ਦੇਵਣ ਤਾਂ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਾਫ਼ ਕਰਨੇ ਉਸ ਇਹ ਕਾਨਫਰੰਸਾਂ ਆਲਮੀ ਕਾਨਫਰੰਸਾਂ ਇਤਨੀ ਆਸਾਨੀ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਇਹਦੇ ਅਗਰ ਇਹ ਅੱਜ ਦੋ ਦਿਨਾਂ ਵਾਸਤੇ ਹੋਈ ਹੈ ਤਾਂ ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਦੋ ਸਾਲ ਦੀ ਮਿਹਨਤ ਸ਼ਾਮਿਲ ਹੈ ਤਾਂ ਜਾ ਕੇ ਸਾਡੇ ਜਿਹੜੇ ਜਿਤਨੇ ਕਾਰਕੁਨ ਨੌਜਵਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਰਾਤਾਂ ਦੀਆਂ ਨੀਂਦਰਾਂ ਈਦਾਂ ਰਮਜ਼ਾਨ ਕੋਈ ਤਿਉਹਾਰ ਆਪਣੇ ਘਰ ਬਾਰ ਸਾਰੇ ਉਹਨਾਂ ਨੇ ਛੋੜੇ ਸਾਡੇ ਜ਼ਿਆਉਦੀਨ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਸ਼ਹੀਦ ਹੈ ਇਨਕੋ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿਣਾ ਕਿ ਉਹ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਤਾਂ ਤਰੇ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦੇਖਿਆ ਤਾਂ ਇਹ ਇਸ ਸ਼ਖਸ ਦਾ ਜਨੂਨ ਹੈ ਇਸ ਸ਼ਖਸ ਦਾ ਇਸ਼ਕ ਹੈ ਡਾਕਟਰ ਅਦਨਾਨ ਗੁਲ ਸਾਹਿਬ ਆਪਣੀ ਪ੍ਰੈਕਟਿਸ ਛੋੜ ਕੇ ਡਾਕਟਰ ਸਲਾਹਉਦੀਨ ਸਾਹਿਬ ਔਰ ਹੋਰ ਬੇਸ਼ੁਮਾਰ ਚਲੋ ਸਾਨੇ ਤੱਕ ਕੋਈ ਸ਼ਾਦੀਆਂ ਅਤੇ ਤਕਰੀਬਾਤ ਛੋੜੀਆਂ ਨਾ ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਨੇ ਬਹੁਤ ਕੁਛ ਛੋੜਿਆ ਵੇ ਔਰ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਇਸ ਮਹਿਫਲ 'ਚ ਅਸੀਂ ਆਪ ਮੈਂ ਬਤੌਰ ਗੰਦਾਰਾ ਹਿੰਕੋ ਬੋਰਡ ਦੇ ਚੇਅਰਮੈਨ ਦੀ ਹੈਸੀਅਤ 'ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਨੂੰ ਸਰਾਹਨਾ ਔਰ ਮੋਹਤਰਮਾ ਅਨੀਸਾ ਜ਼ੇਬ ਸਾਹਿਬਾ ਸੀ ਇਹ ਸਦਾ ਕਰਨਾ ਕਿ ਉਹ ਮੀਡੀਆ ਦੇ ਘਰ ਜੋ ਕੁਛ ਵੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਹ ਕਰਨ ਔਰ ਸਾਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਇੱਥੇ ਜਿਤਨੇ ਬਾਹਰ ਸੀ ਮੰਦੂਬੀਨ ਆਏ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਸਾਨੇ ਨਹੀਂ ਕਿਹਾ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਡੇ ਮੂੰਹ 'ਚ ਪਾਏ ਕਿ ਇਹ ਆਲਮੀ ਕਾਨਫਰੰਸ ਨਹੀਂ ਗੀ ਆਲਮੀ ਸਤਾ ਦੀ ਕਾਨਫਰੰਸ ਹੈ ਆਲਮੀ ਮਿਆਰ ਦੀ ਕਾਨਫਰੰਸ ਹੈ ਔਰ ਮੈਨੂੰ ਵੀ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿਚਕਾਰ ਬੇਸ਼ੁਮਾਰ ਆਲਮੀ ਕਾਨਫਰੰਸਾਂ ਅਟੈਂਡ ਕਰਨ ਦਾ ਸਾਰੀ ਦੁਨੀਆਂ ਵਿਚਕਾਰ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਔਰ ਮੈਂ ਫਖਰੀਆ ਤੌਰ 'ਤੇ ਕਹਿ ਸਕਣਾ ਕਿ ਸਾਡੇ ਇਸ ਗੰਦਾਰਾ ਬੋਰਡ ਦੇ ਜਿਹੜੇ ਕਾਰਕੁਨ ਉਹਨਾਂ ਨੇ ਇਸ ਕਾਨਫਰੰਸ ਨੂੰ ਉਸ ਮਿਆਰ 'ਤੇ ਉਸ ਸਤਾ 'ਤੇ ਪਹੁੰਚਾ ਦਿੱਤਾ ਹੈ ਮੈਂ ਇੱਕ ਦਫ਼ਾ ਫਿਰ ਆਪਣੀ ਮਹਿਮਾਨ ਖਸੂਸੀ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਇਹ ਜ਼ਹਿਮਤ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਔਰ ਇੱਥੇ ਤਸ਼ਰੀਫ਼ ਲਿਆਏ ਸ਼ੁਕਰੀਆ